السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے دوستو، اڄ میں ہیں ٹائم کوٹ سمابہ دے نال سونک ہے، سونک دا علاقہ ہے، اتھاں اساں ڳئے کھڑے سے کݨ گھنݨ، کیونکہ سب توں زیادہ کݨ اتھائیں لوک اڳیندن۔ اتھاں ہوں جگہ تے اساں کھڑے سے تے اڄ تہاکوں اساں کݨ وی ݙکھیسوں تے ادے نال انٹرویو کریسوں، حال حوال وی ݙیسوں، کݨ رہیندی کیویں ہے، کیویں ہے، کیا چیزاں ہن، کیویں رہیندیاں ہن، اے تہاکوں اڄ دی ویڈیو سب کجھ ݙسیسوں۔ اے ݙیکھو میرے پیارے بھرا، ماشاءاللہ کݨ بڑی زبردست ہے تے VIP کݨ ہے ساݙے پیارے بھرا وزیر حسین دی، ٻہوں زبردست کݨ بݨی ہوئی ہے۔ اے ݙیکھ سڳدو ناظرین، بڑی پیاری کݨ ہے تے ٻہوں گھاٹی وی ہے۔ میں اتھوں میانوالی کنوں ڳیا، کوٹ سمابے دے نزدیک ہے سونک، اتنے تک میں ڳیا، لیکن میکوں ایہو جئی کݨ کتھیں کائنی لدھی جتنی گھاٹی کݨ اتھائیں ہے۔ تاں وزیر حسین ہݨ ساکوں پٹ تے وی ماشاءاللہ اوندی بڑی مہربانی ہے، اوندا احسان ہے کہ ساکوں پٹ تے وی ݙتس۔ اوں آکھیا جام صاحب تساں ٻہہ رہو تے میں تہاکوں کݨ پٹ وی ݙینداں۔ تاں اوں ساکوں کݨ ٻہوں زیادہ تعداد پٹ ݙتی، بڑی مہربانی ہوں بھرا دی، اساں شکر گزار ہیسے اوندا۔ تے اڄ اساں اوں کنوں حال حوال وی گھنسوں کہ سوہݨا بھرا کݨ رہیندی کیویں ہے، ایندا ٻج کتھوں گھندو، اے حال حوال اڄ دی ویڈیو دے تہاکوں ݙکھیندے سے۔ تے او ہݨ اساں اپݨے پیارے بھرا، سوہݨے بھرا وزیر حسین نال ڳالھ مہاڑ کریندے سے۔ او ناظرین۔ السلام علیکم ادا سئیں۔ وعلیکم السلام۔ ادا سئیں، تہاݙا ناں کیا ہے؟ میرا ناں وزیر حسین۔ وزیر حسین ہے، کتنے عرصے توں اے کم کریندے پیو سر؟ تقریباً 7-8 سال۔ اچھا۔ جی۔ اے خود آپ تیار کریندو؟ آپ تیار کریندو۔ ٻج کتھوں منگویندو سر؟ ٻج منگویندو حیدرآباد، سندھ۔ اے دیسی نصر پورا ٻج۔ اچھا، تہاݙا اتھاں نام گرامی فصل ہے؟ جی ہاں، بالکل، گارنٹیڈ۔ اچھا، کہیں کوئی شکایت نہیں ہے، انشاءاللہ بالکل صحیح نکلدی ہے ورائٹی، جیویں آکھیندو اونویں ہوندے ٻج۔ ٹھیک تھی ڳیا۔ اچھا، ہیں ٹائم اپݨے کیا کیا ورائٹیاں ہن یا رادھی کھڑو؟ فی الحال ایہا ورائٹی چلدی ہے۔ پہلے دیسی ہے، لال دیسی جیڑھا اپݨے پنجاب سائیڈ تے تقریباً پورے پاکستان وچ کاشت کیتا ویندے۔ ٹھیک ہے۔ او ٻج ذرا مہانگا ہے، تقریباً 8500 روپے مݨ ہے، اے کلو۔ اچھا۔ تے اے ہے 5500 روپے کلو۔ ٹھیک ہے۔ او کہیں تھوڑا کاشت کیتے تے پہلے چل ڳئے۔ ہݨ ایہو چلے، کیونکہ ڈیمانڈ ایہا کریندن زیادہ تر دیسی نسل کوں۔ وزیر حسین، ساکوں ہک ایندے چ ݙسیسو کہ ایندے چ کیا چینجنگ ہوندی ہے وصل دے وچ؟ مثلاً؟ وصل او تے کیا فرق ہے؟ موٹاپے چ او زیادہ ہوندے، اے زیادہ ہوندے؟ موٹاپے چ ایہو زیادہ ہوندے۔ کھاوݨ وچ لذت کریندی ہوندی؟ لذت اوندے وچ زیادہ ہوندی ہے، ایندے وچ تھوڑی کم ہوندی ہے، یعنی 80 ایں وچ ہے تے 100 اوندے وچ ہوندی ہے، جیڑھا دیسی لال ہے۔ ٹھیک ہے۔ جی۔ اچھا، اوندا تے سائز مناسب ہوندے پورا۔ ایندا سائز جتنا خرچہ پیسو، اتنا سائز بݨسی تقریباً۔ صحیح ڳالھ ہے۔ اچھا، اپݨے کݨ کیڑھیاں کیڑھیاں کݨاں اپݨے موجود ہوندیاں؟ یعنی ٹماٹر، مرچ، پیاز، بینگن، تے پنیری وی ہوندی ہے اپݨی۔ صحیح ہے۔ مرچ مختلف ورائٹیاں، دیسی ہے، کنڈیری سٹڑی ہے، تے ݙوجھی کورینٹ ہے۔ اچھا، تے آپے کتنے جیڑھے نا کہ بھئی کیڑھے رہیں توں کاشت اپݨی 12 مہینے کاشت رہ ویندی ہے؟ نہیں، نہیں، ایندی کاشت تھیندی ہے تقریباً 10ویں مہینے دی سٹارٹ، تے پہلے مہینے، ݙوجھے مہینے تائیں اینڈ تھی ویندے، 4 مہینے چلدے فصل۔ اچھا، اوندے بعد ولا اپݨیاں مرچیاں کاشت کر تے فصل؟ زمین بݨی پئی، ایندے کاشت کرنی ہے اپݨی سیٹنگ۔ اچھا، ہک تاں تساں اپݨے دوستیں کوں فون نمبر ݙیسو اپݨا، جی۔ کہ تہاݙے کٹھے کوئی رابطہ کر تے آوݨ چاہے، تاں جیڑھا HKTV 70 نال تہاݙے تعارف کرویسے تاں اوکوں رعایت وی خصوصی ݙیسو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ولا واٹس ایپ نمبر جیڑھے ہی رابطہ کریسے، او ݙے ݙیسوں۔ چلو ٹھیک، کانٹیکٹ اپݨا ساݙے۔ کانٹیکٹ نمبر میرا 0301 2496299۔ ہک وار ولا ݙسیسو جی۔ 0301 2496299 89۔ کہیں دوست کوں وی ایں بھرا نال رابطہ کرݨا ہووے تاں کݨ ایندے 24 گھنٹے موجود ہوندی ہے، کہیں ٹائم we آ تے اپݨی کݨ گھن سڳدو۔ پہلے رابطہ ضرور کرو۔ جی۔ تے جیڑھا بھرا وی HKTV 70 دے نال اینکوں آکھسے کہ بھئی اساں تہاݙی ویڈیو ݙٹھی ہے سے، انشاءاللہ انہاں نال میرا بھرا خصوصی رعایت کریسے۔ ایویں سر؟ تعاون تھیسے انشاءاللہ۔ بہت بہت مہربانی۔